بسلام يا أهل بيرق العز والفخر، في وقتنا هذا وفي سابق الهجر، ما فوق بيرقهم سوى البيرق الخضر. والتراحيب باسمي واسم ابو هادي، واسمي وباسم ربع حاضر وبادي، واسم شهران والميدان شهراني، دون تفريقها ولساني حصاني، ودعوة جاتني من معجب الحيدري وجه لنا دعوة، ودعوته نعتبرها واجب الرسمي، واللي جمال مواقفه وجمالنا ما لنا عذر دونه.